شاعر وتی شعر ءِ رنگا گندگ باں، من گوں کہ باز مردم شعر ءِ پیما باں۔ انچو کہ ما ہما مردماں کہ توار پر جناں، ما آئی ءَ را گنداں کہ آئی ءَ کلر ءِ شوہاز ایں، رنگ ءِ۔ اگاں مردمے ءَ گوں گپ جاں و ساعتکی ءَ پد تو آئی ءَ بگوش کہ تو اگاں ایشی آواز ءِ اشکنگ ءَ پد تو ایشی عکس ءَ یا امیج ءَ چون جوڑ کن ئے، آ دمان ءَ گوشیت ایشی ناکو ءِ یا بلک ءِ۔ آ دیوالاں ہوں ہمے رنگ ءَ چارگ ءَ بی۔ زہیراں چونیں اومانے دلائیں، منا پہ زہیراں ارمانے دلائیں۔ ہمے کوشا کہ پما سارت کشے، ہمے کوشا را توپانے دلائیں۔ زبیر مختار۔ سہی بوتگے، بلے منی گوشگا نیاتکگے۔ سہی بوتگے، بلے منی گوشگا نیاتکگے، تو پہ ندارہ چمگے ہوشگا نیاتکگے۔ سہی بوتگے، بلے منی گوشگا نیاتکگے، تو پہ ندارہ چمگے ہوشگا نیاتکگے۔ اف، اے خماریں چم، اے بچکند، اے شنگیں زلف۔ اف، اے خماریں چم، اے بچکند، اے شنگیں زلف۔ سوگند بور کہ تو منی کشگا نیاتکگے۔ غزلے واناں کہ تئی دوزہا چہ منا پیش آس کٹتگاں۔ تئی دوزہا چہ منا پیش آس کٹتگاں۔ سفر توام نبوتا سواس کٹتگاں۔ تئی دوزہا چہ منا پیش آس کٹتگاں۔ سفر توام نبوتا سواس کٹتگاں۔ و نوں بس گوں ہمتا داواہا دیمترا ببراں۔ نوں بس گوں ہمتا داواہا دیمترا ببراں کہ جنگجوانی حسابا وتاس کٹتگاں۔ اے شپ چو پرشتگیں کانچا مئے دیما تالانیں۔ اے شپ چو پرشتگیں کانچا مئے دیما تالانیں۔ شراب باز سرتکا گلاس کٹتگاں۔ اے شپ چو پرشتگیں کانچا مئے دیما تالانیں۔ شراب باز سرتکا گلاس کٹتگاں۔ و نوں زندگی تو پہ من نام ءِ پلے ئے تہنا۔ نوں زندگی تو پہ من نام ءِ پلے ئے تہنا، تئی رنگاں زہر کتا بو و باس کٹتگاں۔ او اے جہد ءِ کشک تننگا و باز دیما رو۔ اے جہد ءِ کشک تننگا و باز دیما رو۔ زبیرا گوش کہ تئی ہمراہ ہلاس کٹتگاں۔ ثانی من زور دیگا کہ گفتار مردمانی زبانی شراب وا، گفتار مردمانی زبانی شراب وا، ما اشکتا کہ مرچاں پلانی شراب وا۔ او دیوانگیں مرید غماں کم نکاں چلیم، چاکر گلاساں شود کہ آنی شراب وا۔ و یک غزلے واناں کہ دہرے وتی حسابا ما ہاتر بدل کتا۔ دہرے وتی حسابا ما ہاتر بدل کتا، باطن بدل نبوتا، ما ظاہر بدل کتا۔ و مارا ہوں مرچاں کیف رسی پروشگا دلے۔ مارا ہوں مرچاں کیف رسی پروشگا دلے، ما ہم وتارا تئی وڑا آخر بدل کتا۔ و شیپانی تاباں بلکیں رجاں کور دورسریں۔ شیپانی تاباں بلکیں رجاں کور دورسریں، چو بی کدی تیابا وتی زر بدل کتا۔ و اے راہاں دراہیں پد پہ وتا قبر بستگاں۔ اے راہاں دراہیں پد پہ وتا قبر بستگاں۔ اے راہاں باریں چنچو مسافر بدل کتا۔ و اے راہاں دراہیں پد پہ وتا قبر بستگاں۔ اے راہاں باریں چنچو مسافر بدل کتا۔ و چو وا زبیر ہمائیں بلے شعر آ نیاں۔ امروز ءَ مرچاں چنچو تئی شاعر بدل کتا۔ منت واراں درسانی۔ آکار پبلیکیشنز۔